سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. زهر زندگي آ زهر زندگي آ. هي ظلم ۽ ڏاڍ نه ڄاڻ ته ڪڏهن ختم ٿيندو، جنهن اسان جي نسلن جا نسل تباهه ڪري ڇڏيا آهن. پر پوء به هتان جي جهالت ختم نٿي ٿئي. تون ڇا ٿو سمجهين ڪمال خان ته ربن مرڻ لاء هتي ايندو؟ ها حاڪم خان، ربن کي تون آزمائي چڪو آهين. هو مجبور آهي. شمع مٿان پچڻ لاء پروانو ٿي هتي ضرور ايندو. ڪمال خان هاڻي مڪمل طور تي شيطان بڻجي چڪو آهي. مون کي اها ڳالهه پهريان سمجهڻ گهرجي ها ته مان شيطان کي دوکو ڪڏهن به ڏئي نٿو سگهان. ايترو ادا کي چيم ته هي ڳوٺ ڇڏي وڃ يا هن جاهلن کان پري ٿي وڃ. توکي هي اڳيان ڪري ڪهائي ڇڏيندئي. ميرا، ڏکن ۽ پيڙائن جو هن کي احساس هوندو آهي، جيڪو تڪليفن مان گذريو هجي. ڪونج، منهنجي ته سموري زندگي ڏکن ۽ سورن جي ور چڙهي وئي آهي. جڏهن سامايس ته ادا جو پادر مون مٿان هوندو هو. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.